Donc pour jouer justement la carte de l'hydratation et pour la sensation de tiraillement qu'on ressent le bsra ديالنا كتجر pour enlever les rougeurs qu'il y a des النساء اللي كيجيهم الحمرار في البصره ديالهم في هاد صحيح في هاد لا بيريود هادي. Donc pour justement venir à bout de ce phénomène et pour l'hydratation, on va fabriquer son propre sérum à la maison, et ce sérum on va le faire à base d'huile. Donc كنصاوبوه بالزيوت كيخصنا la base ديالو هي زيت اللوز. Donc, on a maintenant la tête. Elle fait une grande zit loz. Oui. Pour l'hydratation, c'est ce qu'il y a de mieux. Zit tabiyya, et hadielha taïba, ou le fa'aliya dielha, بالنسبة للرطوبة, il y a vraiment pas mieux que l'huile d'amande douce. Donc, غادي نزيد ناخذ ثلاثة ديال المعالق كبار ديال زيت اللوز. غادي نزيدو عليهم خمسة ديال لي غوت d'huile essentielle de géranium. قطرات الجيرانيوم وي خمسة ديال القطرات لان الجيرانيوم سا ريجينير لا بو سي ابيزون اي سي بوريفيون ايغالمون وغادي نزيدو معها 10 ديال القطرات ديال لويل اسونسييل دو لافاند ديال الخزامه بور ايكيليبري ديزانفيكتي اي نيتواي اون فا ميلونجي تو سا اون فا لو فيرسي دون ان فلاكون سومبر سومبر كنديروه في قريعه كيكون اللون ديالها غامق غامق. Et on la met à l'abri de la lumière. Donc, هذوك لي حيتيه زيوت طياره يعني كتجف معرضه لانها يمتصها الهواء ماشي الهواء ولكن الضوء كيأثر عليها الضوء يأثر عليها. Donc on va la mettre à l'abri de la lumière et بالنسبه للقريعات c'est toujours bien de conserver les flacons de sirop. Donc ça sert justement pour ça. هذوك لي flacons qui sont de couleur foncée نقدروا نستعملوهم pour faire ces sérums. اذا بالنسبه لنا الحقيقه هناك من السيدات اللي هما مجتهدات وحاذقات ما شاء الله عليهم يحضروا الخلطه الان توقيت ديال هاد عمليه الترطيب. هناك من السيدات من عندها في الاجنده ديالها مباشره بعد كل حمام يعني بعد كل دش يعني هذا في طقسها اليومي كدير هذا الترطيب. وهناك من السيدات وخما يعني مثلا على طيل النهار في ما كانت يعني عندها وقت فراغ كتمشي وترطب. المهم هو اننا اي البرنامجين صحيحين بجوج بهم اللي ما مشي مزيان هو اننا ما نديرو والو دونك سي با il faut pas rajouter des contraintes. المهم اننا نديرو شي حاجه. Et maintenant, les personnes qui sont très occupées ou là qui n'aiment pas la sensation de gras pendant la journée, kimkellom yediruh fil lil qbel ma yenso. Et ça pénètre encore mieux sur une peau bien propre.